دموعك غالية. الله يسلمك. احنا اسفين جدا، يعني قصيدة مؤثرة جدا، يعني حتى زميلتي نور، طبعا الله يرحم كل ابائنا المتوفين ويحفظ المتبقين. حاب اسمعها منك. قصيدة أنا قاريها أكثر من مرة. والدي كان من يتمرض يقولوا له هسه نخابر لك على الطبيب، يقصدون اني فعلا بس يشوفني يعني وضعه يصير زين، اشاقي وضحكه وكذا. خابروني بالمرة الأخيرة، كانت نبرة الصوت مختلفة، فرحت لقيتهم. الله يرحمه. فقلت له قوم احضن ابويا وبوسنا ترجاك. ابويا شبيك ساكت، هذا مو ملقاك. قوم احضن ابويا وبوسنا ترجاك. ابويا شبيك ساكت، هذا مو ملقاك. تلاقيني كنت ملقى الطفل للعيد، ها ابويا قمت والموت ما خلاك. روح وقلب خذهن بويا خذهن هاك، ما الهم ضرورة على العلم بجفاك. يا ابويا تعال البيت ما بيروح، شو حتى السوالف فاهية بلياك. والبيبان طلعن حافظات الطول، يوميا يسألن وين طولك ذاك. الايام انقضت وعيوننا تحوم، سولتهن سهر وي ذكرياتك. هنا قاعد كنت وهنا تغديت، هنا مديت سجادة صلاتك. بيتك ناطرك ويريدك تعود، وهدومك يا ابويا متانياتك. الغيرك ما يصيرن كذب هيهات، اللي يفك زرارهن كون بغلاتك. مشتاقين لك قد طيبة البيك، ولك وحشة بكبر كسرة بناتك. وكأنه يجيب الله يرحمه برحمة الواسعة، يقول هذا من خايف كنت أقلكم، اجى الموت القدر يبعدنا عنكم. هذا من خايف كنت أقلكم، اجى الموت القدر يبعدنا عنكم. برون الذمة خو ما زعلتكم، مو قصد الله شاهد كنت احبكم. بعدكم يا ترى تذكروني بخير، انا جوا التراب وبالي يمكم. تركتوني ومشيتوا ومشيت وداع، وراكم صحت بس ما سمعتكم. تعالوا الليلة وحشة لا تروحون، وحق العشرة ما شبعان منكم. ما مرتاح احسكم جاي تبكون، منو اللي من بعد قالكم ما حد لكم. بذراعه وجع بس مو وجع موت، مضت مدة علي ما شابقتكم. دموعك غالية. الله يسلمك. احنا اسفين جدا، يعني قصيدة مؤثرة جدا، يعني حتى زميلتي نور، طبعا الله يرحم كل ابائنا المتوفين ويحفظ المتبقين.